صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد صلوات، وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين بلند صلوات پڑھو۔ وعلى السيدة الجليلة المخدومة المحرومة، روندی ولی ہے۔ آباد رہو، وسدے رہو۔ محرومة أنق ميراث أبيها سيدة النساء العالمين، چھٹی قید عباس دیاں بھیݨاں دی۔ ٻہوں مدت طویل دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے۔ آیا جیندیاں قومتاں ودھ پوے تاں۔ آباد رہو بھائی۔ مجال سائیں۔ ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں قومتاں ودھ پوے تاں۔ تہاݙا کتنے بچ ڳئے ہن جنہاں کوں ڳݨدا ہئی؟ رت ودھی ہوئی ہے بابا۔ چھٹی قید امیر دیاں دھیاں دی، پورے ہک سال دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں قومتاں ودھ پوے تاں۔ میں صدقے تھیواں، مجال ہے بابا۔ اچھا سائیں، اچھا سائیں، مجال ہے، لفظ بدل کے آہداں۔ چھٹی قید عرش دیاں وسدیاں دی، پورے ہک سال دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے۔ آیا جیندیاں قومتاں ودھ پوے تاں۔ تادا میں صدقے تھی پواں۔ دھیاں دے پردے ہونے۔ آہدا پیاں شبیر دے پتر، واہ مہاری کوں آئی بھیݨ معصومہ یاد ہے۔ واہ ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتا ای؟ واہ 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 واہ۔ جیو کچھی والے، زندگی ہو، مجال ہے۔ آہدا پیا شبیر دے پتر، مہاری کوں مومنہ آئی بھیݨ معصومہ یاد ہے۔ واہ ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتا ای؟ سیدہ دے اولے زیور لاویا، جݙاں میݙی بھیݨ جیندی ہئی۔ ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتا ای؟ آزاد، میں صدقے یار وسدے رہو۔ بھکر دے واسی لوگوں، اللہ گواہ ہے، ظالم چار واری آکھے وطن تے ول ونڄ، تیݙی قید رہا ہے۔ بھائی جان دعا فرمیسو، بزرگاں دی اولاد ہیوے۔ جݙاں وطن دا نام آندا ہئی، میݙے ایمان دی رت ایویں ودھدی ہئی جیویں ساوݨ دا بدل وسدا ہے۔ کچھی دے غازی لوکاں آہدے، مولا رت روک، وطن تے ول ونڄ، میں وطن دا ناں چیناں، تیݙی رت ودھ ویندی ہے۔ جیڑھے جوان ماتم پئے کریندے ہو، میݙے امام دی رت ودھ ڳئی ہے۔ زوار صاحب پاندا پاندا مٹی تے ٻہہ ڳئے، میݙا امام۔ سید آہدا نہیں رت رکدی، واہ میݙیاں اکھیاں چوں میݙا کیتا ای چمن تباہ ہے۔ وے کیا تھی پوندا میݙی بھیݨ دے جینے چا کرے ہا کئے، کئے دریا صدقے۔ وسدے رہو بھائی، وسدے رہو۔ کیا تھی پوندا میݙی بھیݨ دے جینے چا کرے ہا کئے، کئے دریا۔ حکم ہویا ہے، بڑی خلوص والی ڈیوٹی ہے بھراواں دے۔